نحمده ونصلي على رسوله الكريم. اما بعد، برادران اسلام، عزیزان محترم، مرشی منا ارادہ ہیں کہ نبی صلی اللہ علیہ وسلم باروا چیئے بیانا کناں۔ پچے کہ کڑدے سنگتا واٹس ایپ اندرا کلہ داتا کہ نبی صلی اللہ علیہ وسلم جند باروا و نبی صلی اللہ علیہ وسلم پد و ڈاڈانی باروا و نبی صلی اللہ علیہ وسلم چکانی و نبی صلی اللہ علیہ وسلم لوگیانی باروا چیئے بیانا کن۔ ہمے واسطہ پہ ما ہمے موضوع سرا مرشی ارادہ ہیں کہ چیئے بیان کناں۔ تو اے سلسلہ عرض اش کہ نبی صلی اللہ علیہ وسلم ڈاڈا کہ استیں، ہمے اعتبارا جو حضرت ابراہیم علیہ السلام ہیں کہ حضرت ابراہیم علیہ السلام دو بچ بیتگاں، یکے نام، مزائیں بچ نام اسماعیل علیہ السلام و کسائیں بچ نام اسحاق علیہ السلام۔ تو اسحاق علیہ السلام رندا جا، اسحاق علیہ السلام نسلا جا بازیں پیغمبر، بازیں نبی، بازیں رسول آتکگاں۔ کم و بیش ہمے درمیانا 700 نبی و رسول آتکگاں، اسحاق رند و پدا جا۔ لیکن ابراہیم علیہ السلام دومی بچ کہ استا، مزائیں بچ اسماعیل علیہ السلام جند تہ پیغمبرے ء، لیکن آہی نسلا جا ہمے ٹیم اندرا کہ آہی کسائیں برات نسلا جا 700 تقریباً پیغمبر آتکگاں، لیکن اے مزائیں برات نسلا جا کوئی پیغمبرے نیاتکا۔ گڑا آخری پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خاتم النبیین اللہ تعالی پیدا کدا اسماعیل علیہ السلام نسلا جا۔ یعنی ابراہیم علیہ السلام دے نبی صلی اللہ علیہ وسلم بڑزی ڈاڈا ہے، او ابراہیم علیہ السلام دے نبی صلی اللہ علیہ وسلم بڑزاشتو ڈاڈا بی گئے۔ تو ابراہیم علیہ السلام وت شام ملکا نشتہ، وفات دے ہمودا بیتھی، لیکن ابراہیم علیہ السلام آ وتی بچ اسماعیل علیہ السلام اڑتو مکہ مکرمہ اشتہ۔ ہمے یک مشہوریں قصہ ہے۔ گڑا اللہ تعالی ہمے دا مکہ ہمے بریں علاقہ لافا اسماعیل علیہ السلام واسطہ پہ زمزم آف دے زیر زمین کہ استہ، ہما آف دے اللہ تعالی کشتہ پدھر کھدی، او گڑتو گڑا ہمودا آبادی بیتگاں۔ اسماعیل علیہ السلام ہمیدا مکہ مکرمہ اندرا مزن بیتہ، گڑا اسماعیل علیہ السلام نسل ہمیدا پیدا بیتہ مکہ اندرا۔ گڑا ہما نسلا جا آخرا یکے پاڑوئے ہماہی نام قریش، گڑا قریش خاندان دے ہمیدا مکہ نشتہ کہ ہما دے اسماعیل علیہ السلام رند و پداں جا۔ گڑا قریش اندرا مئے آخری پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیدا بیتہ۔ تو نبی صلی اللہ علیہ وسلم یکے ڈاڈا یک آ استیں، نبی صلی اللہ علیہ وسلم پر ڈاڈا ہیں، آہی نام ہاشم۔ ہمے وجہ آ ہمے پاڑو آر گوشاں ہاشمی۔ تو ہاشم کہ استیں، اشیا ہمے کاروبار شروع کھدگا، تجارت والائیں کہ ہمائی ذکر قرآن مجید اندرا دے آتکا کہ رحلة الشتاء والصيف۔ اللہ تعالی بیان فرمائتا کہ قریش مردماں دو سفر کھد، یکے زمستان ہے، یکے آہاڑ سفر، یعنی تجارتی سفر۔ ہمے سفر شروع کھدگا ہاشما، نبی صلی اللہ علیہ وسلم پر ڈاڈا شروع کھدگا۔ تو ہمے دوئیں سفراں جا زمستان والائیں سفرا اے شداں یمن ملکا کاروبار کھدیش، مکہ شے یمن برتنتش، یمن انگو کاٹ تو مکہ بھا کھدنتش، ہمے یک کاروباری سلسلہ ہے۔ زمستانا یمن شتاں پچے کہ یمن گرمیں ملکے ء، آہاڑا شام ملک شتاں پچے کہ شام ساڑتیں ملکے ء۔ تہ ہمے سلسلہ ہاشم یہ چکرے درکتہ، نبی صلی اللہ علیہ وسلم پر ڈاڈا کہ رواں شام ملکا تجارت کناں، گڑا ہمے دگا مہ مدینہ کہ پجدہ، تو مدینہ منورہ ہاشما یکے سیرے کھدہ۔ گڑا ہما دے عرب داں، ہما کہ استیں، بنو خزرج، بنو خزرج ء بنو نجار قوم ء ژا یک مردے نام عمر، ہما کہ استیں تہ انصار سرداراں یک سردارے، عمرا کہ استیں وتی جنک سلمہ ہاشمار سیر داتہ۔ نی کہ ہاشما نبی صلی اللہ علیہ وسلم پر ڈاڈا ہمودا مدینہ سیر کھدا، تنی مکہ والاں کوئی اطلاع چنہ کہ ہاشما شتو ہمودا سیرے کھدا۔ گڑا ہاشم شدا شام ملکا تو قدرتا ہمودا شدو وفات بیتہ۔ ہاشم گڑتو نیاتکا۔ تو ہاشم لوگی، پچے کہ چکے لافا کھدگری، تو ہاشم وفات بیگا ژا رندا ہاشم چکے پیدا بیتہ مدینہ منورہ، لیکن ہاشم ورنی زیندگ نیا۔ گڑا ہما چکا ماسا گوشتہ کہ من وتی چکار نامے بنداں، پرنی ناما کئے کنانی؟ قدرتا ہما چکے سگرا را بگی ٹکے۔ ہما ٹک لافا ہرچی کہ بوژ استداں ہما کل بالکل بگی تھا۔ تو گڑا ہمے بگی ایں ٹک ہمے بوژاں وجہ ء گوشتی، من وتی بچ ء نام کناں شیبہ۔ شیبہ مطلب پیرنڈ۔ گوشتی ایشی سگر ء پٹ گپلے بگی ایں، ایشی نام کہ استیں تہ پیرنڈ۔ گڑا شیبہ ہمودا بوجلائیں چکے ء، انگو شیبہ ء خاندان ء را مکہ والاں را کوئی سما نیا کہ مئے براسا شدو ہمودا بچے پیدا کھدا کہ آہی نام دے شیبہ ایں، مکہ والاں را خبر نیا۔ چوکہ شیبہ عمر آتکو 8 سال بیتہ، گڑا مکہ والاں را سما کتہ کہ ہاشم شدو وفات بیتہ تہ شام ملکا غزہ علاقہ ہمودا وفات بیتہ۔ پر آہی ء ہمیدا سیرے بیتہ مدینہ ما، گڑا آہی ء کہ بچے دے پیدا بیتہ، ہما بچ کہ استیں تہ آہی نام شیبہ۔ گڑا ہاشم ء دومی براسے است، آہی نام المطلب۔ تو مطلب کہ استیں تہ ہمیدا سواری ء چڑھتہ لیڑہ یار کہ نی رواں وتی برازاتک ء کاراں۔ اودا مدینہ کہ شدہ تہ شیبہ ماسا گوشتہ من وتی بچ ء نہ دیاں۔ مئی بچ ء شابرے تنگ کنے، ڈکیا کنے، من وتی بچ ء نہ دیاں۔ آخر مطلب کہ است آہی ء بازی ء سمجھائینتہ، گوشتی، اے چور وے، اے چک ء ابا مکہ سردار ء، کعبہ ء مجیور ء، سجوئیں کعبہ سرداری اشی دست ء، ہاشم ء دست ء۔ اشی ء ما بروں ہاشم ء ہندا، اشی ابا ہندا مکہ سردار کنوں، سرداری پاگ ء بندنی۔ گڑا ہمے کل سر ء ٹوک کہ اش کتگاں، تہ گڑا شیبہ ماس راضی بیتہ کہ ٹھیک ہے، شادی بچا گڑا برے۔ گڑا مطلب ء ہمیدا شیبہ چاڑھدا وتی لیڑہ وار بیل کھدی گڑتگاں مکہ وٹا۔ نی کہ مکہ آتکگاں تہ مکہ راجا دیتہ کہ مطلب ایدا جتہ، یہ مردیا شدہ، نی گڑتو پیداگیں تہ پدا چوروے دے بیلیں، ہمیراں تھانگیں چوروے ہر کسا سوچ گاڑائیں تہ۔ گڑا بولی بولی پچار پچار ہمیں بیتہ کہ ہذا عبد المطلب۔ آ گوشتہ اے مطلب ء ٹیہیں۔ اے مطلب ء گت ء زراں گوں ہمے کہ استیں مریٹا ء ٹیہے۔ اے مطلب ء مریٹا ء گت ء آڑتئی زراں گوں۔ تہ عبد المطلب، عبد المطلب، مطلب ء ٹیہیں، مطلب ء ٹیہیں۔ تہ بس ہمے نام ہند کتہ شیبہ چکا کہ ہما شیبہ ء نامانی بازی ء کس ء نینی، نی ہر کس کنتی عبد المطلب۔ عبد المطلب ہمے نمونہ چکا نام بیتہ نبی صلی اللہ علیہ وسلم حقائیں ڈاڈا ء۔ گڈا عبد المطلب آتکو ہمیدا مزن بیتہ مکہ یا۔ گڈا عبد المطلب ء کہ استیں، ہمیدا سیرے کھدا، گڈا ہما سیرا ژا بچے پیدا بیتھی۔ عبد المطلب بچ تہ باز پیدا بیتگاں، لیکن یک بچے نام کہ استدی عبداللہ۔ تہ عبداللہ مزن کہ بیتہ، عبداللہ کہ استیں نبی صلی اللہ علیہ وسلم والد گرامی قدر، نبی صلی اللہ علیہ وسلم مبارکیں پدیں۔ تو عبداللہ مزن کہ بیثہ تہ عبدالمطلب ءَ آئی ءِ سانگ ءِ سیر ءِ اہتمام کھدا، گڑا یک زائفائے کہ آئی نام آمنہ، آمنہ دے کہ استیں آں دے قریش ءِ نسل ءَ ژا، آ مخزومی فیملی ءَ ژا مخزومی، لیکن قریش ءِ خاندان ءَ ہما دے۔ بڑزا شتو کلاب اشانی ڈاڈا یک کنگئے، نبی صلی اللہ علیہ وسلم ءِ نانا یا اور نبی صلی اللہ علیہ وسلم ءِ ڈاڈا بڑتو شریک کنگئے کلاب۔ کلاب اشانی مشترکہ ڈاڈا ایں۔ پدا وٹا ژدے، ماتا وٹا ژدے۔ گڑا عبدالمطلب ءَ وتی بچے عبداللہ سیر کھدا گوں آمنہ۔ گڑا آمنہ کہ استیں آہیا چکے لافے 2 مہینہ ءِ۔ آمنہ را 2 مہینہ چکے لافے کہ عبدالمطلب ءَ عبداللہ دیم داتا شام ملکا کہ تبرو تجارت کاروبارا کاں۔ عبداللہ کہ ایدا ژ درکتہ، قدرتا شدو مدینہ کہ پجھدہ، تہ ہمودا نادراہ بیتہ، گڑا عبداللہ ہمودا وفات بیتہ مدینہ ما۔ گڑا ہما مدینہ والاں کہ استیں پیشا ژ عبدالمطلب ماما اتندے، گڑا ہماہاں عبداللہ ہند کھدا ہمودا، ہما ہندا کہ ہند کھدش مدینہ ما، ہما جنت البقیع قبرستان نہ، قبرستان اژ درا، قبرستان نزدیکا ہمودا کہ ہندے نام دار النابغہ، ہمودا ہند کھدش حضرت عبداللہ، نبی صلی اللہ علیہ وسلم ابا۔ گڑا دیرینا، دیرینا اتکو، مکہ حال پجدہ کہ عبداللہ شام ملکا دہ شد نویتہ، دگا ہمیدا مدینہ وفات بیتہ۔ تو گڑا حضرت آمنہ، یعنی نبی صلی اللہ علیہ وسلم آئی دے باز وزتی بیتہ، عبدالمطلب دے وزتی بیتہ کہ آہی ورنائیں بچے وفات بیتہ۔ تو ایدا ژ رندا گڑا آمنہ گوشتہ منی دومی سیرہ ہچی نہ کناں۔ گڑا آمنہ لوگا تقریباً 6 مہینہ ژ رندا یک بچے پیدا بیتہ۔ آ کہ استیں کئی بچے؟ عبداللہ بچے۔ عبداللہ جند وفات بیتہ مدینہ۔ نی اے بچار نامے بندوں، گڑا نام بستہ اش عبدالمطلب ءَ، یعنی اے پیدا بیتگیں چک ءِ ڈاڈایا عبدالمطلب ءَ نام بستہ محمد صلی اللہ علیہ وسلم۔ تہ نبی صلی اللہ علیہ وسلم کہ آمنہ لافا کھدا، تہ آمنہ گوشگیں کہ منا کوئی گرانی محسوس نویت۔ منا ہمے اندازہ نویت کہ منی لاف اندرا چکے من مانگاں، منا گران محسوس نویت۔ گویا کہ نبی صلی اللہ علیہ وسلم وتی ماثا را ہما وقتا دے تکلیف ناثا کہ نبی صلی اللہ علیہ وسلم ماثا لافے۔ گڑا آمنہ گوشگیں کہ منی چک پیدا بیتہ، تہ منا چک پیدا بیگا دگوں کوئی تکلیف، کوئی درد محسوس نویتہ۔ تو آمنہ بچ، عبداللہ بچ، محمد صلی اللہ علیہ وسلم سومر روش بانگھینا، یعنی روش درکھوگا ژ پیشا پدی شو ٹیما سومر روشا نبی صلی اللہ علیہ وسلم پیدا بیتہ۔ ہما مہینہ کہ استیں ربیع الاول مہینہ، و ربیع الاول تاریخ 12، ربیع الاول مہینہ 12 تاریخ، سومر روش بانگھینا نبی صلی اللہ علیہ وسلم اے دنیا اندرا تشریف آڑتئی۔ گڈا نی بیتہ چیٹگا مسئلہ، تہ کلاں ژ سر سراں تہ دو سہ روشا حضرت آمنہ و نبی صلی اللہ علیہ وسلم را شیر میشیں تگاں۔ ایدا ژ رندا گڑا نبی صلی اللہ علیہ وسلم یکے بابوے است کہ ہما باز کٹائیں کافرے، ہمائی نام ابو لہب۔ ابو لہب لوگا یکے بانھی است، مولدے است، ہمائی نام ثویبہ۔ پدا ہما مسلمان بیتہ۔ ثویبہ رضی اللہ عنہا، آہی یار دے بچے است، ہما بچ نام دی مسروح۔ گڈا ثویبہ وتی بچا گوں پجیا، مسروحا گوں پجیا، نبی صلی اللہ علیہ وسلم آرا دے 3 مہینہ دے شیر میشینتگاں۔ ایدا ژہ رندا گڑا حلیمہ سعدیہ نمبر آتکا کہ حلیمہ سعدیہ آتکو، نبی صلی اللہ علیہ وسلم زڑتو وثی گرا بڑتا۔ حلیمہ سعدیہ مکہ ژہ کافی دیر آہانی لوگ ہداں، ہما علاقہ طائفہ ژہ نزدیکیں، مکہ ژہ دیریں، ہمودا کہ حلیمہ سعدیہ نشت۔ ہما ہند ما شدو ود چماں دیثہ، ہمیدا مردم کہ طائفہ ژہ درکھوئی گڑا ابہا والائیں روڈا گیڑت، گڑا دیما دگ چکا یک علاقہ نام کئے شکشان۔ گڑا ہما شکشان علاقہ کہ پجدا گڑا پکوئیں روڈا اصل بلی دست راستا گڑدی، گڑا کچوئیں روڈا ہمیدا کورے اندرا، چرے اندرا، وختے ہما کورا را دگ اندرا پر رو، کچوئیں دگ وختے ٹیڑاں چڑی گڑا اگد کورا ایر کھوی۔ گڑا ہمرگا بیانا دیما دیر رو، ہمودا پجی کہ ہمودا حلیمہ سعدیہ نبی صلی اللہ علیہ وسلم آرا شیر میشینتگاں۔ ہما گڑا کور کندھیا بڑزگ چکا ہمودا حلیمہ سعدیہ ہما کڑک ہما بانڈوانی نشان دانی دے استاں۔ تو حلیمہ سعدیہ بڑتو ہمیدا نبی صلی اللہ علیہ وسلم آرا شیر میشینتگاں۔ گڑا بارے شیر سر کھدی، نبی صلی اللہ علیہ وسلم عمر پورا بیثہ تہ شیراں سر کھدی۔ گڑا چوکہ نبی صلی اللہ علیہ وسلم عمر 4 سال بیثہ تہ شق الصدر والا واقعہ بیثہ۔ حلیمہ سعدیہ گرا نبی صلی اللہ علیہ وسلم ہمودا نشتئی کہ آتکو فرشتایاں نبی صلی اللہ علیہ وسلم سینغ چیر دو، آپریشن کھدو، دل کشتو، صاف کھدو، دوبارہ دل اگد سینغ اندرا ماں کھدو، ساگی ڈولا گنڈ دو، ہمرگا پیشی ڈولا نبی صلی اللہ علیہ وسلم سینغ ٹھیتہ۔ تو ہمے واقعہ کہ حلیمہ سعدیہ دیثہ گڑا ترسدہ گوشتی کہ اے چک باز شان والائیں چکے، باز باکمالیں چکے، باز عجیبیں چکے، باز معجزات والائیں چکے، اشیا مہدی گرا داشتہ نگنا۔ گڑا بڑتو آمنہ آر پجینتئی گوشتی اے تئی امانتیں، نی من وتی گروا داشتہ نکناں، نی من معذرتا کنگاں۔ گڑا 4 سالا ژہ رندا حضرت آمنہ نبی صلی اللہ علیہ وسلم چیٹھدا۔ گڑا آمنہ ء ہمے دے یک سلسلہ استہ کہ ہر سالا شد وتی مرد قبر ء زیارت کھدی۔ عبداللہ قبر شد دیثی مدینہ منورہ اندرا۔ ہما تہ اسلام ء زمانہ ء پیش ء ہمرگیں کوئی منہ نیست کہ زائیفاں را قبرستان ء روگی نہ۔ گڑا آمنہ شد وتی مرد ء نبی صلی اللہ علیہ وسلم ء ابا ء حضرت عبداللہ قبر ء گندگا مدینہ ء شد۔ گڑا چوکہ نبی صلی اللہ علیہ وسلم عمر 6 سال بیثہ تہ حضرت آمنہ ہمے سلسلہ روانہ بیثہ، لیڑوے چکا وتی یکے مولدیں مائی ء دگون دی، ہما مولدیں مائی کہ استیں حضرت عبداللہ لوگا مولد ء، نبی صلی اللہ علیہ وسلم ابا لوگا مولد ء، آہی نام ام ایمن۔ گڑا ہمے سئے انسان راہی بیتگاں۔ یکے نبی صلی اللہ علیہ وسلم کہ بوجلا 6 سال عمر ہنی، یکے حضرت آمنہ کہ نبی صلی اللہ علیہ وسلم آئی ہیں، دومی حضرت ام ایمن کہ آ اشانی مولد ہیں۔ گڑا اے شدگاں مدینہ، ہمودا مہینہ ء نشتگاں، گڑا واپسی کھدیش، گڑا واپسی ٹیما یکے ہندے نام الابوا، ہمیدا د پجھدگاں، گڈ دگا مکہ پجگا جو کافی پیشا ہمیدا حضرت آمنہ نادراہ بیتہ، گڑا نادراہی وجہ جو وفات بیتہ، گڑا برے علاقہ یا کمڑو عرب استداں، برانی وتی مالائیں دنار داں، گڑا حضرت ام ایمن رضی اللہ عنہا تلاش کھدا کہ نی میت ہند کنگا پہ کوئی مردمے گنداں، گڑا ہمے ٹیڑاں چڑھتا انگوا گو واجہاں تی بارے دنار دیتگاں تی ہما ہر گوانک جدی بیائے کہ ایدا میت مسئلہ اشیا ہند کنے۔ گڑا ہما ابوائے مردم چیئے باز کمے استداں ہما مچ بیتہ حضرت آمنہ ہند کھدش۔ گڑا ام ایمنا گوشتہ نبی صلی اللہ علیہ وسلم آرا نی بیا بروں۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم بوجلا یا 6 سالی ہے، گوشتی من نیاں، من ادا وتی آئی گڑا ننداں۔ گڑا ام ایمنا باز گھینتا، گڑا دستا گتے چکدی کہ بیا لیڑوا چڑھ۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم اڑی کھدا من بالکل نیاں۔ گڑا وتی آئی ہما قبر بانکر کھدی کہ من ادا وتی آئی گڑا ننداں، من نیاں۔ تنی آ بوجلائیں چکے آہیارا موت ہے، پورا سما نیا کہ موت آ گوں گڑا پدا ملاقات ہچی نبی۔ تو گڈا آخر رضامند کھتو ام ایمنا، نبی صلی اللہ علیہ وسلم بڑتا مکہ۔ ہمے الابوا ہند کہ استیں، ہمشی واسطہ پہ کسے کہ گندگ روگ ارادہ کنت، ماشتو دیثہ، تو گڑا ہمشی واسطہ پہ مکہ جو کہ درکھوگیں مدینہ دگا کہ گرگیں، گڑا دیما یک پہلے کہ ہمودا جو دگے جدا بی، ہما دگار گوشاں طریق الیمبوع، ہما دگ اصلا یمبوع آ روگیں مزائیں دگے۔ گڑا انگو ہما دگا کہ مدینہ روگے ہماہی آ بلی، گڑا یمبوع والائیں دگا گیڑت۔ گڑا کافی اگا دیر کر رو، تو گندی دست راستا نیچیے دیر واری کوہ پدر بیگاں۔ گڑا ہمے علاقہ ما یکے پہلے کئے، گڑا ہما پہل شیرا پہ مرو، گڑا ہما پہلا جو دست راستا گڑدی، ہمودا بورڈے جھدی ہیں، پہلا جو تقریباً 500 میٹر پیشا ہما بورڈ are لکھ دی ہیں الابوا۔ تو ہمرگا اشارہ داتی کہ الابوا اے وٹ ہیں۔ گڑا ہما پہل شیرا پہ مزائیں روڈا بلی، راستا گڑدی کسائیں سنگلیں روڈے، ہمے پہلا جو درکھوگیں، راستا روگیں، گڑا ہما روڈا تقریباً 10 کلومیٹر اندرا برو، گڑا ہمودا کسائیں کسائیں کوہانی سلسلہ دے شروع بیگیں، مزائیں کوہ کمیں دیما، ہمودا گڑا یکے جوائیں مزائیں قریہ، مزائیں آبادی ہے، ہمائی یار کنا الابوا، پر ہما آبادی پیہگا جو 1 کلومیٹر تقریباً پیشا، گڑا دست چپا ہمودا کوہاں، ہمودا حضرت آمنہ قبر ہے، ہمیں بر لافا دومی کوئی قبرستان ہمودا نیستیں۔ تنہا ہما یکیں قبریں، کمڑو ہمودا کڈل کھدی ہیں، کوہ داتیاں تھی۔ تو گڑا بہرحال نبی صلی اللہ علیہ وسلم واپس کے مکہ مکرمہ آتکا، گڑا حضرت عبدالمطلب کہ استیں نبی صلی اللہ علیہ وسلم ڈاڈا، آہیا نبی صلی اللہ علیہ وسلم چیٹھ دا، رودیں تا، مزن کھدا، گڑا 8 سال عمر چوک بیتی، تو گڑا اگر دے عبدالمطلب دے وفات بیتا، گڑا نبی صلی اللہ علیہ وسلم چیٹ کھدا، سنبھالتا، رودیں تا، مزن کھدا، نبی صلی اللہ علیہ وسلم بابو آ، آہی نام ابو طالب۔ آ نبی صلی اللہ علیہ وسلم حقائیں بابو ہیں، عبداللہ حقائیں برات ہیں، او حضرت علی کرم اللہ وجہہ ابا ہیں۔ تو آہی لوگی نام ہے، یعنی ابو طالب، ابو طالب لوگی نام ہے فاطمہ بنت اسد۔ ابو طالب وت اسلام قبول نہ گوسی، لیکن آہی لوگی کہ استا، فاطمہ بنت اسد، آ مسلمان بیتا، اسلام قبول کھدی، رضی اللہ تعالی عنہا، آ ہند کھدی ہیں دے جنت البقیع اندرا مدینہ ما۔ تو فاطمہ بنت اسد و ابو طالب، اے دوئینا نبی صلی اللہ علیہ وسلم ہمرگا چیٹھ دا کہ وتی جند حقائیں چک دے ہمکر نہ چیٹھ دگنتش۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم ہمے آتکو مزن بیتا، گڑا آخرا ما 40 سال عمر ہا نبی صلی اللہ علیہ وسلم گڑا سری وحی آتکا کوہ نور چکا کہ اودا کہ ہوڈ استے، ہما ہوڈ نام غار حرا، ہما ہوڈ اندرا کلاں جو سری آیت آتکا قرآن مجید ہے، کلاں جو سری وحی آتکا، گڑا نبی صلی اللہ علیہ وسلم را نبوت ملتا، گڑا ہمے دا جو نبی صلی اللہ علیہ وسلم وتی نبوت اعلان فرمائتا۔ تو نبی صلی اللہ علیہ وسلم آئی یعنی ماث نام آمنہ بنت وہب۔ نبی صلی اللہ علیہ وسلم ماث نام آمنہ بنت وہب۔ نبی صلی اللہ علیہ وسلم ڈاڈی نام فاطمہ بنت عمرو ابن عائذ۔ نبی صلی اللہ علیہ وسلم پر ڈاڈی نام سلمہ بنت عمرو ابن زید۔ نبی صلی اللہ علیہ وسلم نانا نام وہب ابن عبد مناف۔ نبی صلی اللہ علیہ وسلم نانی نام برہ بنت عبد العزی۔ نبی صلی اللہ علیہ وسلم را حقائیں براث و گوار نیست، پد و ماثانی یک چک۔ نبی صلی اللہ علیہ وسلم ثویبہ ژہ شیر شریکیں یک براتے است کہ آہی نام مسروح۔ نبی صلی اللہ علیہ وسلم حلیمہ ژہ شیر شریکیں یک براتے است کہ آہی نام عبداللہ ابن حارث۔ نبی صلی اللہ علیہ وسلم حلیمہ ژہ شیر شریکیں دو گھار اتاں، یکے نام انیسہ بنت حارث، دومی نام حذافہ بنت حارث۔ حذافہ لقب شیما دے است۔ نبی صلی اللہ علیہ وسلم بابو 11 اتاں۔ آہانی نام اشاں۔ نمبر 1 حمزہ، نمبر 2 عباس، نمبر 3 ابو طالب، نمبر 4 ابو لہب، نمبر 5 زبیر، نمبر 6 عبد الکعبہ، نمبر 7 المقوم، نمبر 8 ضرار، نمبر 9 قثم، نمبر 10 مغیرہ، نمبر 11 غیداق۔ اشاں ژہ ہپت اسلام زمانہ ژہ پیشا فوت بیتگاں۔ پدی چیارا کہ اسلام زمانہ دیثہ، آہاں ژہ دو مسلمان بیتگاں و دو مسلمان نویتگاں۔ مطلب تہ حمزہ و عباس رضی اللہ عنہما مسلمان بیتگاں و ابو لہب و ابو طالب مسلمان نویتگاں۔ نبی صلی اللہ علیہ وسلم پپو شش اتاں، آہانی نام اشاں: صفیہ نمبر 1، نمبر 2 عاتکہ، نمبر 3 برہ، نمبر 4 اروا، نمبر 5 امیمہ، نمبر 6 ام حکیم۔ اشاں ژہ حضرت صفیہ مسلمان بیثہ و کسیا گوشتہ کہ اروا و عاتکہ دے مسلمان بیتگاں۔ مطلب سئے مسلمان بیتگاں، پدی سئینانی اسلام ثابت نہ۔ نبی صلی اللہ علیہ وسلم ماما سئے اتاں، آہانی نام اشاں: اسود، یعنی نمبر 1 اسود، نمبر 2 عبد یغوث، نمبر 3 عمیر۔ ہمے سئے ماما اتاں نبی صلی اللہ علیہ وسلم ء، اسود، عبد یغوث، عمیر۔ اے کل اسلام زمانہ ء پیشا فوت بیتگاں۔ نبی صلی اللہ علیہ وسلم ء ماسی دو اتاں، آہانی نام اشاں: فریعہ بنت وہب و فاختہ۔ اے دوئینانی اسلام باروا اختلاف ایں۔ کسیا لکھتہ کہ مسلمان بیثگاں و کسیا لکھتہ کہ مسلمان نویثگاں۔ نبی صلی اللہ علیہ وسلم لوگی امہات المؤمنین 11 اتاں۔ آہانی نام اشاں: نمبر 1 خدیجہ، نمبر 2 سودہ، نمبر 3 حفصہ، نمبر 4 عائشہ، نمبر 5 زینب بنت خزیمہ، نمبر 6 زینب بنت جحش، نمبر 7 ام سلمہ، نمبر 8 جویریہ، نمبر 9 صفیہ، نمبر 10 ام حبیبہ، نمبر 11 میمونہ۔ اے 11 ژہ دو لوگی ء نبی صلی اللہ علیہ وسلم حیات طیبہ لافا وفات بیتہ۔ آ کہ استیں حضرت خدیجہ بنت خویلد و حضرت زینب بنت خزیمہ۔ اے دوئینانی نبی صلی اللہ علیہ وسلم وھدی زندگی لافا وفات بیتہ، باقی نہ لوگی ہما ٹیما حیات اتاں کہ نبی صلی اللہ علیہ وسلم وفات بیتہ۔ تو نبی صلی اللہ علیہ وسلم بچ سئے اتاں، آہانی نام اشاں: نمبر 1 قاسم، نمبر 2 عبداللہ، نمبر 3 ابراہیم۔ اشاں ژہ قاسم و عبداللہ خدیجہ رضی اللہ عنہا ژہ پیدا بیتگاں و ابراہیم ماریہ قبطیہ رضی اللہ عنہا ژہ پیدا بیتہ۔ کل کسانیا فوت بیتگاں۔ نبی صلی اللہ علیہ وسلم جنک چار اتاں، آہانی نام اشاں۔ نمبر 1 زینب، نمبر 2 رقیہ، نمبر 3 ام کلثوم، نمبر 4 فاطمہ رضی اللہ عنہن جمیعا۔ اے کل چاریں جنک حضرت خدیجہ رضی اللہ عنہا جو پیدا بیتگاں۔ نبی صلی اللہ علیہ وسلم نسب نامہ اے رنگیں۔ محمد بچے عبداللہ ہے، عبداللہ بچے عبدالمطلب ہے، عبدالمطلب بچے ہاشم ہے، ہاشم بچے عبدمناف ہے، عبدمناف بچے قصی ہے، قصی بچے کلاب ہے، کلاب بچے مرہ ہے، مرہ بچے کعب ہے، کعب بچے لؤی ہے، لؤی بچے غالب ہے، غالب بچے فہر ہے۔ فہر ء لقب است قریش ء، ہمے وجہ ء اے خاندان ء گوشن قریشی۔ فہر بچہ مالک ء، مالک بچہ نضر ء، نضر بچہ کنانہ ء، کنانہ بچہ خزیمہ ء، خزیمہ بچہ مدرکہ ء، مدرکہ بچہ الیاس ء، الیاس بچہ مضر ء، مضر بچہ نزار ء، نزار بچہ معد ء، معد بچہ عدنان ء۔ نبی صلی اللہ علیہ وسلم ء نسب داں عدنان ء بالکل محفوظ ہیں و صحیح ہیں و ثابت ہیں۔ ایدا رندا کردے نسب ء ابراہیم علیہ السلام ء دے پجینتا، لیکن ہمے درمیان ء عدنان ء جگتو دا ابراہیم علیہ السلام ء کسے ء سہ چار ڈاڈا باز لکھدا، کسے ء سہ چار ڈاڈا کمیں لکھدا، کسے ء ڈاڈانی نام ء رد فرق داتا۔ ہمے وجہ ء ہمے نام 100 فیصد محفوظ نیاں۔ کسے ء ابراہیم علیہ السلام ء جگتو دا آدم علیہ السلام ء دے اے نسب لکھدا نبی صلی اللہ علیہ وسلم ء، لیکن ہما نسب دے محفوظ نہ۔ کسے ء کم و بیش لکھدا، کسے ء نام ء را فرق داتا۔ لیکن نبی صلی اللہ علیہ وسلم ء جند ء جگتو داں عدنان ء اے نام ء رد کسا فرق ناتا، او اے نام کم و بیش دے کسا نہ ہوتگاں۔ نبی صلی اللہ علیہ وسلم ء وھد فرمائتا کہ مئی نسب ہمے دادا محفوظ ہیں داں عدنان ء۔ تو نبی صلی اللہ علیہ وسلم ء نسب کہ استیں، بالکل پاکیں نسبے، صافیں نسبے، اعلیٰ نسبے۔ دنیا اندرا ہمکر اعلیٰ، صافیں، طاہریں، پاکیں نسل و نسب نیستیں۔ حدیث اندرا اتکا، عن علی رضی اللہ عنہ ان النبی صلی اللہ علیہ وسلم قال، حضرت علی کرم اللہ وجہہ فرمائنگا کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، خرجت من نکاح، کہ ما نکاح ذریعہ پیدا بیتگاں، حلال ذریعہ پیدا بیتگاں، ولم اخرج من سفاح، من کوئی حرام ذریعہ، کوئی بدکاری ذریعہ پیدا نہ بیتگاں۔ من لدن آدم الی ان ولدنی ابی و امی۔ آدم علیہ السلام ء جگتو داں کہ مئی ابا آئیا منا پیدا کھدا، ہمے کل ڈاڈاں منا حلال ء گوں پیدا کھدا۔ مطلب تا اللہ تعالی ء نبی صلی اللہ علیہ وسلم برکت وجہ ء ژہ ہمکر مردم ژہ بدکاری ء محفوظ کھدا کہ ہمے نبی صلی اللہ علیہ وسلم ء ڈاڈا ہرچی کہ استاں، جند ابا ء جگتو دا آدم علیہ السلام ء ہمے کلاں تی غلطی ء کھدا تا کھدا زنے نہ گوتش۔ ہمے نبی صلی اللہ علیہ وسلم ڈاڈی جند ڈاڈی ء ژہ حقائیں ڈاڈی ء جگتو داں آدم علیہ السلام ء۔ ہمے دے اللہ تعالی ژہ بدکاری ء محفوظ کھدگاں پہ نبی صلی اللہ علیہ وسلم برکت وجہ ء۔ نبی صلی اللہ علیہ وسلم نانا، نبی صلی اللہ علیہ وسلم نانی دے، نبی صلی اللہ علیہ وسلم جند زمانہ ء جگتو داں آدم علیہ السلام ء اللہ تعالی محفوظ کھدگاں ژہ ہمے گندکاری ء۔ تو نبی صلی اللہ علیہ وسلم فرمائنگا، لم یصبنی من سفاح الجاہلیت شیء۔ منا ہما جاہلیت زمانہ بدکاریاں ژہ کوئی حصہ دے اوار نہ، کوئی حصہ دے منا اوار نہ۔ من بالکل نقی و نظیف و صاف پیدا بیتگاں اے دنیا اندرا۔ تو نبی صلی اللہ علیہ وسلم نسب ءَ را اللہ تعالی ہمے گناہ ءَ ژہ محفوظ کتا، جند زمانہ ءَ ژہ گتو داں آدم علیہ السلام ءَ۔ ہمے کہ استیں تہ نبی صلی اللہ علیہ وسلم برکتیں۔ اے روایت آتکا یک کتاب نام الشریعہ، آ کتاب لکھوکیں امام الآجری۔ و دومی آتکا امام بیہقی کتاب اندرا کہ آ کتاب نام معجم الاوسط۔ تو نبی صلی اللہ علیہ وسلم نسب پورا یاد کنگ داں عدنان ءَ یا داں آدم علیہ السلام ءَ، اے فرض تہ نہ، واجب دے نہ، سنت دے نہ، لیکن مستحب یا پسندیدہ یا مرغوب عمل استیں، اگر کسے یاد کنتی تو جوان ہے۔ لیکن کم از کم نبی صلی اللہ علیہ وسلم نسب سندو یاد کنگ ضروری ہے، فرض درجہ ہے۔ یکے کتابے لکھدا ابن حزم الاندلسی ءَ، ہما کتاب نام جمہرۃ انساب العرب۔ آ کتاب اندرا ابن حزم الاندلسی لکھگئے، فاما الفرض من علم النسب، گوشگئے کہ نسب علم ءَ ژہ کڑدے شے فرض دے استاں۔ ہما نسبانی یاد کنگ فرض دے استیں۔ ہما تاں شیاں، فهو أن يعلم المرء أن محمدا صلى الله عليه وسلم الذي بعثه الله تعالى إلى الجن والإنس بدين الإسلام هو محمد بن عبد الله القرشي الهاشمي۔ گوشگئے ہمکر مردمارا، مسلمانارا نبی صلی اللہ علیہ وسلم باروا سہی بیگ و ہمے یاد کنگ فرض ایں کہ مردم سہی بی کہ ہما شخصیت کہ اللہ تعالی دین اسلام ءَ گوں دیم داثہ جنانی، انسانانی، کلانی پلوا، ہماہی نام محمد ابن عبداللہ القرشی الہاشمی۔ یعنی نبی صلی اللہ علیہ وسلم جند نام و نبی صلی اللہ علیہ وسلم ابا نام و پاڑو نام، ہمیشانی یاد کنگ ضروری ہے ہر مسلمان واسطہ پہ۔ الذي كان بمكة، ہمیشہ یہ یاد کنگ دے ضروری ہے کہ ہمے شخصیت، ہمے پیغمبر مکہ اندرا پیدا بیثہ۔ ننتے تو گڑا قادیان شہر اندرا دے بارے یکے گوشی کہ من دے نبی آں، لیکن کسے کہ سہی ہے تو ہما گوشی تت قادیانا پیدا بیثگے، ہما کہ اللہ نبی ہے، ہما تہ مکہ پیدا بیثہ۔ ورحل منها إلى المدينة، اے ہما پیغمبریں کہ آہیا ہجرت کدا، مکہ اشتو مدینہ شدا۔ ہمے کرا دے سہی بیگ ہر مسلمان واسطہ پہ ضروری ہیں۔ فمن شك في محمد صلى الله عليه وسلم أهو قرشي أم يماني أم تميمي أم أعجمي فهو كافر غير عارف بدينه۔ تو ابن حزم گوشگیں ہر کسے آ کہ ہمے ٹوک لافا شک کدا کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ قریشی ہے، اللہ یمنی ہے، اللہ تمیمی ہے، اللہ عجمی ہے، ہمے ٹوک لافا شک کدی، پک نہ گوثی، سہی نہ بیثہ، نسب یاد نہ گوثی، تو ہما گڑا مسلمان دے ہچی نہ، ہما یار وثی دین دے ہچی سما نہ، إلا أن يعذر بشدة ظلمة الجهل۔ ہاں، اگر آ بالکل ہمرگیں جاہلے، اناڑیے، اݨپڑیائے کہ جنگلا نشتی ہیں، ہچی دنیا ءِ دین سدھ نینی، تہ ہماہی یارا ہمے عذر استے، ہماہی یارا معاف بی، نہ تے پدی یارا معاف نہ۔ ہر مسلمان کم از کم ہمے کر سہی بی کہ مئے نبی جند نام کھئیں، مئے نبی ابا نام کھئیں، مئے نبی پاڑو نام کھئیں، مئے نبی پیدا تہ ہندا بیتہ۔ ہمے سندواد یاد کنگ ہر مسلمان واسطہ پہ ضروری ہیں۔ ويلزمه أن يتعلم ذلك۔ ہمے جاہلیں اناڑی یار دے لازم ہے کہ ہمے سکھی، کم از کم ہمے سندواد سکھی پیشا کہ سہی نہ تہ۔ ويلزم من صحبه تعليمه أيضا۔ ہماہی کہ پجیا ہمے اناڑی نشتی ہیں، ہما مردمار دے ضروری ہیں کہ اشیار سے کاراں نبی صلی اللہ علیہ وسلم نسبا۔ تہ نی ما مسلمان نبی صلی اللہ علیہ وسلم نسبا تہ نہ سکھ دیاں، لیکن ما وثی نسباں دا 10 10، 20 20 پشتا دا گیر کنوں۔ ما وثی نسباں دا 20 20 پشتا گیر کنوں۔ پر نبی صلی اللہ علیہ وسلم نسب مارا مسلمانار گیر نہ۔ اللہ تعالی مارا توفیق دیا۔ منا مزید ارادہ ہیں کہ میں اے بیان ء مکمل کناں۔ دومی قسط لافا اے بیان ء دانی سراتکگیں مسئلہ ہیں، آں کہ استیں نبی صلی اللہ علیہ وسلم ء پد و ماتانی باروا مسلمانار چے عقیدہ کنگی ہیں کہ آ مسلمان بیتگ اتاں یا نہ بیتگ اتاں، آ بہشت لافاں یا بہشت لافا نیاں، آہانی معاملہ چیں، ہمے باروا ما دومی قسط لافا جلدی انشاءاللہ بیان کناں، پچے کہ مرشی نی ایدا ودی گنجائش نہ، بیان باز دراج بیتہ۔ اللہ تعالی مارا نیکیں عملانی توفیق عطا فرمانی۔ نبی صلی اللہ علیہ وسلم اتباع کنگ، پیروی کنگ توفیق عطا فرمانی۔ اللہ تعالی مارا ہر مسلماناں گناہاں جو بچائنی۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔